گپ چوشیں کہ 1974 ءَ وہدے کہ من میٹرک ءَ اتاں، تو من شاعری بنگیج کتگ ءَ اردو ءَ، پرچا کہ منی عارف ءِ پت آ اردو شاعری ات۔ تو ہمودا چہ من سکین زرتگ ءَ، من 1974 ءَ اردو شاعری بنگیج کت۔ و آئی ءَ پد روان روان ءَ ہمے دوران ءَ مبارک قاضی ہمدا وتی وارثانی کرا، منی کرا میتگ ءَ، و ما یکیں کالج ءَ اردو ءَ وانگ ءَ اتیں، و ما ہورت ہورتیں علی محمد شاہین صاحب ءِ گورا اتکگ اتیں بیگاہ ءَ ٹیوشن ءِ واستا۔ تو یک رندے عبدالرحیم صابر صاحب کہ واجہ قاضی مبارک ءِ ناکو ات، چہ مشاعرہ کتگ ہمدا چاکیواڑہ ءَ۔ نی انچو منا ہوش نی آ کجام جاہ ءَ، یک ہالے ات، تو منا یاد انت۔ اے مشاعرہ ءِ تلو سرا نشتگیں مردم واجہ عبدالرحیم صابر، کہ منا اے اعزاز حاصل ایں کہ نام ءَ من گرگ ءَ آں، من ایشانی موجودگی ءَ وتی اولی شعر ونتا۔ واجہ عبدالرحیم صابر، مراد ساحر، ظفر علی ظفر، عطا شاد، مراد آوارانی، احمد ظہیر اور دگہ لہتے سینئر مردم کہ آیانی من نام یاد نہ ایں۔ و منی اے زند ءِ اولی شعر ءَ کہ من مشاعرہ ءَ وانگ ءَ اتاں، او اے بھی قاضی ءِ پلینڈی ءَ۔ ما جالا نشتگ تے شعر من و قاضی نوک وانت۔ گڑا عبدالرحیم صابر صاحب ات، قاضی ءَ یار سوال پر کو نہ کو، اے ہم شعر گوشی۔ اڑے من گو بل بابا، اے بلا بلا شاعراں نشتگ۔ گڑا عبدالرحیم صاحب را وتی نام چی انت؟ ما آ وہدا ظفر علی ظفر نام نوشتہ کتگ۔ تو آئی ءَ منا گوشت کہ واجہ، ادا مئے گورا یک سینئر شاعرے ہستیں، ظفر علی ظفر، تو وتی نام ءَ بدل بکن۔ من گوشت، شر، منی پت ءِ نام ءَ دیم ءَ بلک ظفر کریم بکن۔ چہ ہمودا من ظفر کریم ءَ پیداک کن۔ او ہمے مشاعرہ ءَ شما باور کنے، شعرے من نوشتہ کتگ، شاید ہمے شہید بیتگ ءَ، کجام سن ءَ منا یاد نہ۔ اور اے بھی منا یاد نہیں کجام سن ءَ مشاعرہ بیتگ۔ برے اے ہستا ہمے 78، 9 یا 80 ہمے دوران ءَ۔ وہدے کہ من شعر وانگ ءَ شتاں، گڑا من کاغذ منی دستا چو درہگ ءَ، چوشیں مئے چی ایر ات، ڈوائس نیست ات، من چوش اتاں، پاد لرزت، دست لرزت۔ وہدے کہ من شعر گوشت، ہمے سینئر شاعراں چہ یکے ءِ دپا در ات، واہ! شما باور کنے، ہمے واہ ءَ منا شاعر جوڑ کت۔ ما مرچاں مشاعرہ ءَ ما چاراں کہ ما کائیں نندیں، ما چو گوشے دے نا، کرسی دیوانی ءَ نشتگیں۔ شمئے ہمے یکیں واہ شاعر جوڑ کت کن۔ باید ایں مئے بلوچی مشاعرہ ءِ توکا اے رواج باز کم ایں کہ شاعر ءَ نوک باندا را دلبڈی دیگ، آئی ءَ را واہ کنگ۔ بہرحال، ہرچی کہ منا مرچی گون ایں، امید ایں شما برداشت کنت۔ گپ من باز جا۔ گوشاں، لو ادا آج قرض کرتا ہوں، لو ادا آج قرض کرتا ہوں، ایک مطلع ہے عرض کرتا ہوں۔ تعارف تمہارا یوں بھی میرے یار کر دیا، تعارف تمہارا یوں بھی میرے یار کر دیا، لفظوں کو جوڑ جاڑ کے اشعار کر دیا۔ ایک سر پرے نے منہ میں زباں دی عوام کے، حاکم نے شہر بھر کو گرفتار کر دیا۔ دل میں شعلہ، آنکھ میں دریا رکھتے ہیں۔ دل میں شعلہ، آنکھ میں دریا رکھتے ہیں، ہم شاعر ہیں، لہجہ دھیما رکھتے ہیں۔ جاں بسی ہے محلوں میں، مختلف غزلانی ٹکر ٹکرا میں شمئے وہد زیادہ نہ زیراں، ٹکر ٹکرا شمارا گوش داریں۔ جاں بسی ہے محلوں میں ایک گھڑی نہیں آئی، جاں بسی ہے محلوں میں ایک گھڑی نہیں آئی، ہم غریب لوگوں تک زندگی نہیں آئی۔ جاں بسی ہے محلوں میں ایک گھڑی نہیں آئی، ہم غریب لوگوں تک زندگی نہیں آئی۔ قافیہ نبھانا قافیہ نبھانے کا فن تو آ گیا مجھ کو۔ قافیہ نبھانے کا فن تو آ گیا مجھ کو، شعر میں مگر اب تک چاشنی نہیں آئی۔ شعر میں مگر اب تک چاشنی نہیں آئی۔ منبر سے خاموشی کے اتر آؤ کسی دن۔ منبر سے خاموشی کے اتر آؤ کسی دن، الجھے ہوئے الجھن تو سلجھاؤ کسی دن۔ میں جسم سے باہر بھی نکل آتا ہوں اکثر، میں جسم سے باہر بھی نکل آتا ہوں اکثر، تم اپنا بدن مجھ کو بھی پہناؤ کسی دن۔ تم اپنا بدن مجھ کو بھی پہناؤ کسی دن۔ اب روح کی کثافت کا تعفن نہیں برداشت، اب روح کی کثافت کا تعفن نہیں برداشت، تم مجھ سے لپٹ کر مجھے مہکاؤ کسی دن۔ یک غزلے اردو ءِ، چیزے شعر ءَ گوشن، شما بلوچی نظم ءَ گوشدارے نا۔ چیز بانگ بیگ ءَ، بدارانی، بدارانی۔ ہاں، بگوشن چیز۔ واجہ دلگوش لوٹن۔ آواز پیدا کن۔ یک اردو غزلے، چیزے شعر ہم، تازہ غزلے، مروچی نوشتہ کتا۔ کہ شب شام کی زلفیں سلجھائے تو، شب شام کی زلفیں سلجھائے تو شعر مکمل ہوتا ہے۔ شب شام کی زلفیں سلجھائے تو شعر مکمل ہوتا ہے، گر سوچ کی دیوی الجھائے تو شعر مکمل ہوتا ہے۔ پہلا مصرع کہہ کر اکثر سوچ میں گم ہو جاتا ہوں۔ پہلا مصرع کہہ کر اکثر سوچ میں گم ہو جاتا ہوں۔ جب مصرع دوجا آ جائے تو شعر مکمل ہوتا ہے۔ جب مصرع دوجا آ جائے تو شعر مکمل ہوتا ہے۔ شعر مکمل ہوتا ہے جب بادل گھر کر آتے ہیں۔ شعر مکمل ہوتا ہے جب بادل گھر کر آتے ہیں۔ جب بادل چاندی برسائے تو شعر مکمل ہوتا ہے۔ جب بادل چاندی برسائے تو شعر مکمل ہوتا ہے۔ جب موتی بوندیں تیرے بدن کو چھو لیں اور، جب موتی بوندیں تیرے بدن کو چھو لیں اور لٹ زلف کی تیری بلکائے تو شعر مکمل ہوتا ہے۔ لٹ زلف کی تیری بلکائے تو شعر مکمل ہوتا ہے۔ آخری شعر ہے کہ الفاظ کا جامہ پہنانا ارزان نہیں ہے شعروں کو۔ الفاظ کا جامہ پہنانا ارزان نہیں ہے شعروں کو، ہر لفظ کسی پہ للچائے تو شعر مکمل ہوتا ہے۔ شب شام کی زلفیں سلجھائے تو شعر مکمل ہوتا ہے۔ دوستاں، یک آزاد نظمے، اے ما مشاعرہ بے نوانتا، بلے منا یاد بی کہ ما شاید رژن، وش نیوز رژن والا پروگرام بچکا ما وانتا۔ واجہ عابد صاحب، اے منی تئی عمر ءِ مردمانی شعر ءَ، ورنایانی نام ءَ۔ ایشی سرحالے پیر مرد، پیر مرد۔ نی پیر مرد، نی پیر مرد وتی محبوب گوں مخاطب انت۔ گوشی بیا گیر کاریں، بیا گیر کاریں ہما ساہتاں کہ جوانی بہار ات۔ بیا گیر کاریں ہما ساہتاں کہ جوانی بہار ات۔ گوشے کہ گلابانی وشبو میں ساہے رگاں میں میار ات۔ بیا گیر کاریں ہما ساہتاں کہ جوانی بہار ات۔ گوشے کہ گلابانی وشبو میں ساہے رگاں میں میار ات۔ تئی کش بدن چو کہ پلا گلاب ءِ کلے پچ رچان ات۔ تئی کش بدن، کش یل باز جاگہ کش گوشاں، کش کش ما یک۔ تئی کش بدن چو کہ پلا گلاب ءِ کلے پچ رچان ات، گوشے برفیں آسے بدن اندرا مئے مدام بن گران ات۔ بیا گیر کاریں ہما ساہتاں کہ نگاہ کوارا ترا بستگا من۔ بیا گیر کاریں ہما ساہتاں کہ نگاہ کوارا ترا بستگا من۔ ہما نوبتاں کہ ترا مہر بانک ہدا گوشتگا من۔ ہما نوبتاں کہ ترا مہر بانک ہدا گوشتگا من۔ ہما عہد و باریگ شپانی ودارا گلیں نیم روچ ہم سرا مئیگا بار ات۔ شپ ء سک انتظار بوئی نا آ عمر ء۔ ہما عہد و باریگ شپانی ودارا گلیں نیم روچ ہم سرا مئیگا بار ات، جوانی بہار ات۔ ہما وش نوبت، ہما وش نوبت، تئی بکانی جنت، منی کوپگانی مدامی میار ات۔ جوانی بہار ات، ہما وش نوبت، تئی بکانی جنت، منی کوپگانی مدامی میار ات۔ پکانی یا لہمیں دوچاری گوشے مئے دلانی قرار ات۔ تئی بکانی جنت، منی کوپگانی مدامی میار ات۔ پکانی ء لہمیں دوچاری گوشے مئے دلانی قرار ات۔ بدن اوری لذت، بدن اوری لذت ات چمانی الوت۔ منی تئی، ببخشے، بدن اوری لذت، خمارانی جنت، شپانی ء راحت ات چمانی الوت۔ منی تئی بدن ہم گوشے ملگزار ات، جوانی بہار ات۔ بیا گیر کاریں، بیا گیر کاریں، بیا گیر کاریں ہما ساہتاں کہ منی چمے واب ء ارواہ گلیں زانسران ات۔ ہما ساہتاں کہ منی واب ء ارواہ گلیں زانسران ات۔ تئی کش بدن چو کہ پلا گلاب ء کلے پچ رچان ات۔ گوشے برفیں آسے بدن اندرا مئے مدام بن گران ات۔ بدن سارتی ء گوں، بدن سارتی ء گوں ہمک گرم و لامیں ندارگ بدل بیت۔ بدن سارتی ء گوں ہمک گرم و لامیں ندارگ بدل بیت۔ گوشے زندے ارواہیں ساہت منی تئی دلانی اجل بیت۔ بدن سارتی ء گوں ہمک گرم و لامیں ندارگ بدل بوت۔ گوشے زندے ارواہیں ساہت منی تئی دلانی اجل بوت۔ جوانی ء لاڑیں ہما ساہتانی مہر پیچے دامن مئے دستا چہ یل بیت، زمانگ بدل بیت۔